يقول ذيب عوى، ذيب عوى وانا على صوته اجيب، ومن ونتي يفلى الذواري سباعه. يا رب يا رزاق عكف المخاليب، يا محصي خلقه هب بحره وقاع. تشفي من في قلبه جروح معاطيب، وقلبه من اللوعات غادي ولاعه. أبنشد ربوعي من يبي الطيب. الربوع يقولون المدينة أو القرية كثيفة السكان. أبنشد ربوعي من يبي الطيب، ما ياخذنا إلا من بيوت شجاعة. ياجي ولدها مدرب وكن الذيب، عز اللي ابوه كل ما قال طاعة. حشاكم انتم بنت الردي، ياجي ولدها وكنا الهيب، خزي اللي ابوه مفشل عند الجماعة. وسلام. يلا من قاعد، يلا من قاعد. تقوى تقوى ابو قاسم. يقول بديت باللي يرزق الجن والناس. بسم الله الرحمن الرحيم. يعني بسم الله الرحمن الرحيم. محمد وعلى محمد. بديت باللي يرزق الجن والناس، وعضاي كلهن بالذكر يشهدن. وخلاف ذا يا راكب فوقنا الساز، زاهي دلالة للغوا زينن. يشبه الدانوق اللي مع الموج دفاس، تلعب مجاديفه وهن يزعجن. صح لسانك، صح لسانك. تلفي لبو فليح وحكيها من الراس، يسلم ونرجه بي حسن المظنة. تلقى دلال مركيات ومحماس، او نجر على صوته يجد دايهن. ريف الهشالة توالي الليل عساس، بي منسف طول الوقت ما تون. صح لسانك. احسنت احسنت. ابوي سولف. نسينا الاصل. لا ان شاء الله ما ننسى. يقول علي. علي والنعم من علي. شخصا هدينا وبي عرفنا الدين. عرفنا الدين. كعشنا بضلاله ونخسر الدارين. الدارين. الحمد لله جمعنا بحروب الحق. ابو الحسنين نعم. ونجانا من وادي الذل. احسنت احسنت. يا صاح يا صاح اسمع كلامه وافتهم معناه. معناه. اخوك مش ما يجل وياك هذا لك تجل. الماء ما تحول غير لازم يرجع المجراه، يرد لطويل ما يصار. احسنت. كفو كفو. الاخو واجب دوم يبقى للاخو وفاي. الاخو واجب دوم يبقى للاخو وفاي، ومن يعطش خي عليه حرام يذوق شربة ماي. السنة سنها ابو فاضل من ذب من يديه الماي. تعلم من عباس تعلم، هيك الخوة توافيها. اي والله. احسنت احسنت. صح يا لسانك مثل يا ابو الحسنين بيت الله تشرف بيه. يا اهل مثل ابو الحسنين بيت الله تشرف بيه. كعبة وحضنة الكعبة مهد صارت ناغي. افلاك السنة السبع.